امان سچ چيو هيو ته شهر ۾ راڪاس رهندا آهن. هتي نه اسان جو اوهي آ نه واهي آ. اسان اسان ڪنهن جي در دانهن کڻي وڃون؟ بس رڳو اسان کي پنهنجا همراهه ڇڏائجي ملن. بک، ڏک، سک اهو پنهنجي ڳوٺ جو ڀلو. ٻيهر ڪڏهن به هن شهر ڏي پنڌ نه ڪنداسين. ٻڌايو ڪو آهي جيڪو اسان غريب مسڪينن جي ڪا دانهن آهه ٻڌي؟ هڪڙو ئي ماڻهو آهي جنهن کي توهان ڳوٺ ۾ آفيسر سڏيندا هيو. ان کي ئي هلي منٿ ميڙ ڪيون، من روح ۾ رحم اچي وڃيس ۽ اسان جي مدد ڪري. ان جو گهر ڪٿي آهي؟ اها ته خبر ڪنهن کي به ناهي. تون ان جو گهر ڳولي آيو آهين؟ رانجهن هن وقت رات گهڻي ٿي وئي آهي ۽ آفيسر به سمهي پيو هوندو. صبح هلنداسين هلي آفيسر جي پيرن تي هٿ رکنداسين. الله هن کي ايمان ڏيندو ۽ اسان جي مدد ڪندو. هو توهان وٽ رهي ويو آهي. توهان جي مدد ضرور ڪندو. ڀلائي ٿيندي. ها ڊبو، هو اسان جي مدد ضرور ڪندو. جيڪڏهن ان جي ڄاڻ سڃاڻ آهي، جيڪڏهن اسان جا ماڻهو ڇڏائي اسان کي ڏئي ٿو ته اسان ان ڏي هلنداسين ۽ منٿون ڪري ان کي چونداسين، خدارا اسان کي اسان جا ٻچا ڇڏرائي ڏي. اڙي هي شهر آ شهر، توهان ڳوٺ ڇڏي هتي بدمعاشي ڪرڻ آيا آهيو؟ اسان ڪا به بدمعاشي ناهي ڪئي صاحب، قسم آ خدا جا. اڙي مون سان ڪوڙيو. توبه توبه صاحب توبه. صاحب صاحب ڏس اسان سڀ غريب آهيون، اسان بدمعاش ناهيون. اسان وتو ڪڍو، اسان پنهنجي ڳوٺ واپس وينداسين، هتي ڪونه رهنداسين. في الحال ته توهان کي لاڪپ جو مزو چکرائڻ وڏا آيا آهن هتي جهيڙو ڪرڻ. وڏا هينئر سڏجي ڏيون يا رات؟ وڏا هن ٺوڏي کي ڪجهه سوائي مستي آهي، حڪم ڪرين ته ڏيونس سٽڪي. اڄ ته مان توهان کي سٽڪي ڏيندس ئي ڏيندس. ڪاڪا وسايا ڇا اسان هتو نڪري سگهنداسين؟ وڏي پهچ وارو موريل آ، مون کي نٿو لڳي موريل جي چوڻ کان سواء اسان مان پوليس هٿ ئي نه ڪڍندي ڀاء. ڇا تون سمجهين ته رانجهن جيڪو آ اهو موريل کي پرچائي ويندو؟ رانجهڻ ته پهرين ئي ڳوٺ جي پريشاني کڻي ته پهتو آ ته وري مٿان اسان جي پريشاني ڪيئن حل ڪندو ڀاء؟ لڳي ڪونه ٿو اسان کي به ته اهو هتو اسان سولو نڪرنداسين. مالڪ ڀلائي ڪندو پر لڳي ٿو ته اسان هتان سولو ڪونه نڪرنداسين ڪاڪا وسايا. ٻڌو ته ظالمن رات به ڏاڍو ماريو آهي وري هن مهل به چئي ويو آهي ته سٽ ڪٽي نڪرندي توهان کي. ڏسين پيو ٿو نه هي نئين ڀرتي آهي رنگ روٽ اٿئي ڏاڍو ماريندا. ادا ٻڌو رات اسان کي نه ماريندؤ نه توهان قسم اٿو ماء جو. بس ڪر. الله سائين پاڻ هنن کي ماري سڄو حساب ڪتاب وٺندن. اسان جي بس دعا جيڪو آهي نه الله سائين کي آ الله سائين کي. ڪامران تون وڃ ناشتو وٺي اچ ته مان جيستائين تيار ٿي وٺان. تون جلدي تيار ٿي وٺ مان ناشتو وڃي وٺي اچان ٿو پوء آفيس جي لاء دير ٿي وڃي ٿي. تون ناشتو وٺي آ مون کي ٿوري دير لڳندي مان ٿورو فريش ٿي وٺان. ٺيڪ آ. سوپ سيريل محبتن جو ماڳ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.